مجمار زمناوي أغلغلوت مغعازيا بإرترا مس ممصاء مغزاتي إيطاليان قطباون طفتاتون يسبغس مغزاتي إيطاليان قطباوي ربحون متطاحزان صفو تحت قرتي أبتم قتلوا مسعبو مغزاتاوان سرعاتات كبرسن كعنوني ترايو أب تحت مغزاتي زنبره كفال إرترا مسمراتو كعنون كلو بأنصارو بسوراوي قالسي حزب إرترا حارة أبزوط زنبره مريت حدست مسمرات تساريحهم أغلغلوتي هبو نيرميم كم صرغيا حشكب هيمبول بدهون عنبر بابن كالوتن أمغوعاز أطوار سراويت كمون مسرتاوያን ቀረባት يغلغلو نيرم دحرناتነት ونتخونه መንግስቲ ኤርትራ ከም አካል ምብጻሕ ማሕበራዊ ፍትሒ ንኹሉ ዜጋ ደረጃን በቕዓትን መጓዓዝያ ክምባልን ንኹሉ ዜጋ ብርትዓዊ ዋጋን ብማዕረ ምግልጋልን ዝብል ፖሊሲ መጓዓዝያ ሒዙ ክሰርሕ ጀሚሩ كم رأينا يزدما أب كل بوتات هاجر معروي زرقح مجوعزيان كهلو كأتصال تعري كهد بدرجة بعلمزي زقامة بعلمزي مجوعزيان مدري بقوا عقل قلوت مجوعزيان كهلو أب كأتصال سرح يركب منجستيبة بعمتو نزقربن حدثي أوتوبوسات نبارات بزقبا أما قارحو سلوت عقل قلوت مجوعزيا أما هابين تفعلو بعلمزي مجوعزيا مدري نزيارات صفوفن استواددن أغلغلوتو زحجزو استراتيجياوي مدبات أقميت يقعز حزبي إرترا بزو حدا وصعي ملو أغلغلوت ناي مجوعزيا كل حزبي كركب له لا تا قند بزو حدا ناي بحق بزو حدا وصعي يحجي أغلغلوت مجوعزيا دوهاب له بزو مجوعزيا بنياتو قبزيان وصعسي نحنا حارات 27 قرش تغفر 24 قرش تخيد قبزيان بارونتو بسنة 4 قرش تخيد حجي حزب إرترا بزو حدا كفليت أب كله كورنعتنا إذا هاجر أغلغلوت مجوعزيا كركب له ليعت بوليسي نازين متغار ناز بوليسي نمغبار استراتيجي تاتيو دمص نزوم ناي استراتيجي ناي بوليسي زتغبروكا بوليسي انسترومنت استراتيجي سنبلو متغبري بوليسي نبلومكا نعاتهم يزرزرو مالتي ابتي توم متغبر بوليسታት نبلوم حدا مجمريا نت بوليسي اب تغبار كتوعل حقاقاتن ممرحتاتن من دافي مالتي نزغون يكون تحتاتنتن قرطو اسرارحن كله بحقن باواجن تدغف خون سلازلو اتي اواجاتن حقاقاتن كم حدا متغبر استراتيجي تبايلو يرى مالتي تي قال معروي زرقه بمسرت بوليسي محبره فتح نمسفال معروي زرقه اغلغلوت مغعزيا مرغاصي تحد استراتيجي مالتي اتخال نازن متغبار طلبن قربن نمفلات تي ديماند اند سبلاي اناليسيس نبلو ناي ترانسبورت طلبن قربن كصنع خلالو كم حد استراتيجي اتخال بهيكل اوبريتنج كوست نبلو من كوزعيتات تشكركرتي معناته كم تزفلت ترانسبورت رؤسو زخاله طلب يكون ناي كالوت طلبات درخيت زفطرو دراي بالديماند نبلو وينكا بدرخيت ناي كالوت طلبات زمصي رؤسو خيلوس ترانسبورت طلب زخونه يلا سلازي ناي كله محبره قطبا وصلاتات طلبات ام مغعزيا أما جرشاس سلز ودق عمر كوست جبر vehicle operating cost اتساتن كوصو زخولا وصايتات نتدا وحيدو اتي كخفل زكبو تخفاليتات كا بومتن سلز وحد حصور تعريفات ناي ترانسبورت علنا نختبل تداخونكا ازي بتشكركرت زوص وصايتات ناي مقناس حدا عب استراتيجي مالتي بتقال صرغيا تحت قرصي تحت قرصي نخلو محبر قطباو نطفتات ابغاغيسو امچورشتو كبصح زخل سرعه مربب مغعازيا انتدا كهنص كوينو سرعه صغنا سرعه عتقي ناي صرغا لعلا قرص نبلو مالتي سوبر ستراكشر ازياتن كلهم ناي موداد استراتيجي الله مالتي تخال استراتيجي كيلا وعقم سب نايتي بعلمزن نايتي نص صلاتن معباي مالتي
ካልእቲ أو تأخبان ودادبان ستاتستيكا وحبريتاي حبريتات العادي بالكاز يكون يكون نجارز كبر يلا قالتي لا يتزامت أقول قلوتات نعباي مالوتي تزامت أقول قلوتات كنبلن كلنا كم جراجات مكاير وحوس سبير بارت قالوا أدعى مسلا مستي قربنا مقعزيات خدا تزامت أقول قلوتات الساتم تريح يلوم اتي زغبر ترانسبورتاوي مسرح efficient ينكا تصوصي كوين خيس لزيكل نزي اذا تكبر استراتيجي من دافون الله مالتي قال بعبي بمغعزيا مدرز خصت ترانسبورت بورن زبال ناي بكلا ነገር ተዳልዩ በቲ አመታዊ ቦሎ ክላውዶን አብ እታው ትገብሮ ገደባትን ጌርካ كل ترانسبورتاو منقسقاس و مغعزياو منقسقاس بزتخاله متن كابكلا نصا زغونلو استراتيجي من معراي وين كامندا الله ኣብ ትሕቲ በዓል መዚ መጓዓዝያ ምድሪ ተጠርኒፈን ዝርከባ ብመንግስቲ ዝውነናን ዝመሓደረን ብማሕበራትን ብውልቅን ዝውነናን ተሽከርከርቲን بحفشة هلو كنتات من قصقاس مقعزيا مدري أبربعة نوسان صلاتات مالت ناي بحت مقعزيا ناي كتما هزباوي مقعزيا ناي قيتر هزباو مقعزيا ناي درغن فساس المقعزيا تخفافيلو أقلقلوت أم محابيركب بكوبانيان بولكن دوننا أقلقلوتات مقعزيا ون الجامن نخابر كتا حيال تعري كاين أبتا حزان ولكن ناي منقستين مكاين كلن بدرجة هاجر في الليل يتحزايب لنا زيانا يقول كذا أنا من قستياز بالي كلن بحد ممرحن بحد حقاقاتن إن غيدا ويكا زمان لجي كالي بزعوانا يا بركتين انتدا خينو أبركتو قنول كلنا أبا عقمن زرقح مسمراتن إنا نورقص مغنياتو زرقح مسمرات انتليو عقمن تليو أبركتو اللون مالتي أقلقلوت مقعزيان متر قطر نابروح قطرات زبط حالو بايتان المتتح بزوح تسعري استخيادو لقودايو أبز اوانزي مسفاحن مزرقحن مربب مقعزيان متري بركت زبالو ناي قطران ناي تسرن حامدن تسرقياتات بمحناتهم بقومتن دما أقلقلوتات بمعبايون مدب مختامن متباب فلليات قطرن كتامان أمر رقيقات أقدات سوقمي كوين يركب أقلقلوت زراكب عاديك بحال كلو انت لاينتن أستاد حادة ساعات بأجري تقعزن وبأجري وسيخان أوتوبوس رخبات زلواون لزكاتت إذن أجري قعزو ناب تحت فرق ساعات من مقدالو ساعتات ككايت ساني حلو وتقيتو ون رؤيو أقلقلوت مقعزيا قطر كالمنات نت شدشاشحن شدشاميتن سوسان 4 سبناي متعان أقمي بزنبرن كلتاميتن 57 أوتوبوسات يزعمم نيرو أب زحلفة نت عامتات بستجبرة معمالتات جن أب كلتا شحن إسران ناب شحن 4 أوتوبوسات 5 شحن إسران 4 سب نايمت عن عقمي كب مبال ب500 سوسان كلتا الميتاويت وي أستات شدشتا عطفي عبيد زرعايا كوين بريخو نقدراوي أقلقلوت زوعلا بحوسي منقستاو التكالاتن كوبانياتاتن نايل لعلش 600 مليون نقفا وفري بالمقبار كلتا 113 عبيت أوتوبوساتن 310 مينيباساتن بدمبرو 525 حدشتي أوتوبوسات تجازئين كانت تزرق مسمرات اندحرينا نايزن قطر أوتوبوسات أبتي ناينا سنة وان 26 مسمرات نيرنا أبز وان زي ويا كلتشحن عسران كن زي بزح مسمرات زي ناو كلتميتن 9 كيلو نبلغ مالتيو زمالت كان تايم أب نفس وقف عمسي شوعات مسمرات خفت نير مالتيو إذا شوعات مسمرات زي نزل بزح زي 5 كيلو نزل نقبر ندحرك نزل نقبر زخالنا تي مزرقحنا هي مسمرات أبزون منقستي معت وفري غيره إذا سرح يكون منقست غابة عابيو زقور وفري أب زرقحنا هي مسمرات قليلا يكون أبنت أب كل تشعن أب 9 صبحيتون دحرينا مالت أب واناتنت درجة 4,930 كيلومتر زرقحي إني روت مسمراتنا أبز وان زقن نو 14,560 كيلو مالتي إذا زرقح مسمرات إذن إذا زرعنا يا عقمد
نتن كلتشحن كابتن كلتشحن 756 زنبر عدتها تنشحن 809 أقلقلوت كرابا غيلان بزمن سرزي تاقونا له 68.6 مئتاويت أقلقلوت ناي هزوا مقعزيا رخبا الله عدتها نبيل مالتي حجي تي أقلقلوت رخبا الله نبيل كلنا كابتا عدي 5 كيلومتر عند حتى أوتوبوس تبتها قينا 5 كيلومتر عند تركوانا بتاع دقطاتو أقلقلوت ركوا الله ينال 5 تقصب 7 كيلومتر مالتي بزمن سرزي اتي 30 حدن كم ايده تراي اقلقلوت يركب يلان اذا غا مبزحتو اب فوق قوتا تابع ما قوتا تستدقنا عدتات سلازلا ازون حدقم تنققو سديقال اتزرغ مسمرون ببغزينا عبيه مسكدل دارغا ابتي زدلشتو وتصحك علي مالتي وانا قياشي كازن لكم ترجع على نمبر يتسب شعوب كم زي حجي ماكينة بزحي عين برن عدي الناس يتأثرين تن زبزحين كوسنات وتن زخل زبزح هاجرجن 900 تاوت بقولي نرو يا دوب نطعني بجمال نطعني فحامون عنجيتون أخلون قل خشيد قل خجز بقولي ما بزحتوا بقولي زخيد نرو زين خمسين سمران قل إذا قالوا تنا أوتوبيسات فلنتات من نمبر كله أقلقلت بقرين وريشوا كابكنا فنا بزي صارونا بقرم مطو كاب قحين كاب زي قلا معراو قلا نزوا عرزا بقرم مطو كاب سبعة بقرم مطو ندواروا كاب قحين ون بقرم يمطو نعدو خلا نمن دفرا سلازي مبزحتو سب أقارين وريشوا حجي مخاين زي عقبا مخاين بوغن حارات زاخلا هي المتين بحلف زين نقدر زخرا نايقل زلا أوتوبيسات نهزبي نايب حكي أقدس خوينا نهزبي أقلقلونا يعني تتصلوتي عدتات زنا قديمة قلت صنحكو حالي منتل كنوع هاجر دورو دقي حاشلا ششرما كابزين زموتو مهارو ترانسبورت بزي منبارو بالطعمي شجر نيرو بزي كازي كاب مسمر أقردت كرنون كاب فرجقي كاب بوجوز مستم هارون نيرو مزياتهم فا ناي حسرنا ترانسبورت ومنبارو أتقامي نيرو أقلقلوت مقعزيا كتما بتزامادي أب أبي زبالة محبراون كتابعون منقصقاص زلو بوتاس تدكونيو أقلقلوت مقعزيا كتما كاب ناب أوشت كتماتاتن أب كبابي كتماتات زركبا عدتاتن زنطف كوينو ቅድመ ናጽነት በአስታት 200 ዘይ አኽላ ታክሲ ሚኒባሳትን አውቶቡሳትን ዝንቀሳቐስ ዝነበረ ድሕሪ ናጽነት ኣብ ነፍሲ ወከፍ ዓመት ዕቤት ከርኢ ድሕሪ ምጽናሕ ኣብ 2020 ዓቕሙ ናብ 1719 ታክሲ ሚኒባሳትን አውቶቡሳትን ዓቕመ ናይ ምጽዓን 23632 ሰብ ኣብ ሓደ እዋን ክብ ምባል ቀልጡፍ ዕቤት ዘርአየዩ ተደኺሙ ዝነበረ ኣገልግሎት ህዝባዊ መጓዓዝያ ከተማ ንምብርባር መንግስቲ ናይ 385 ሚልዮን ናቕፋ ወፍሪ ብምግባር ንኣገልግሎት ህዝባዊ መጓዓዝያ ዞባታት ዝውዕላ ብዓይነተን ዝተመርጻ ተሽከርከርቲ ዓዲጉ መስመራት ኣገልግሎት ህዝባዊ መጓዓዝያ ከተማ ቅድሚ ናጽነት ኣብ 13 መስመራት ዝተሓጽረዩ ነይሩ ኣብ ጉዕዞ ዓመታት ናጽነት ኣገልግሎት ክወሃቦ ዘይጸንሐ መስመራት ወሲኹ ህንጸት ትሕተ ቐርጸ ጽርግያታት ከተማ ዓብዩ كساب كلتا شحن عسران دما بدرجة هاجر نام سوسال سلسل مسمرات كبل كيلو أقلقلوت مقعزة كتما نزيادة زرقحان زمنا ونتن زدفع عابي من قصا وفري تخايدون لكوان تخونا كتماتاتن كبابي انست ألبو أقلقلوت مقعزة جناي تبس حنزلو زرقحان بقعاتن نيز أقلقلوت كبن مبال دما أمنا مزاي مدبات عابي قولحتا تغيرو للو أب كتماتاتن دار رينايو كتماتات كنبول كلنا مجمريا تا ختمات رايات بالكاميرا يدي كونس اتن مسألة جيبن دلو عادتاتون يتأمري سلازي ازي كل ختمات بايلو بتاكسي بمينيباس بأوتوبوسات زواو أقلقلوتي مالتي بفلا يبزن زواتات النهرينين أبزوهم أكل يبقى تاكسين أوتوبوسات نمبر أبتن قالوا زواتات إذن سلست عينت درجة مكاين زين الله مالتنا اشتو الله ሚኒባሳት አሏ ዝበዝሓ ታክሲ ናይ ከተማታት ኣብ ዞባታት እኳ ሚኒባስ እንዳርጋ ሕጂ ኸ መንግስቲ ብፍላይ
ኣብ ነብሲ ወከፍ ዞባ ክልተ ኣውቶቡሳት ዘርጊሕሎም ምናልባት ኣብ ዞባ ጋሽባርካ 4 ክልተ ባሮንቱ ክልተ ብተሰነይ ኣብ ከረን ክልተን ኣብ ባፅዕ ክልተን ዓሰብ ክልተን መንደፈራውን ክልተን ማለት እዩ ኣብ ዞባ ደቡብ ዞባ ሰሜናዊ ቀይ ባሕሪ ዞባ ደቡብ ቀይ ባሕሪ ዞባ ዓንሰባ ዞባ ጋሽባርካ ማለት እዩ እዚአን ተሓዊሰን ኣለዋ ሕጂ ነቲ ዝፀንሐ ሕፅረት ናይ ኣገልግሎት እውን ኣብ መፍታሕ ኣብ ግደ ኣለዎን ክንብል ንኽእል ማለት እዩ ከምቲ ዝተጠቕሰ ምርግጋፅ ድሕነቱ ዝተሓለወ መጓዓዝያ መሰረታዊ ዕላማ በዓል መዚ መጓዓዝያ ምድሪ እዩ ስለዚ ዓመት መፅእ ጥዕና መካይን ምሕላውን ምፍታሽን ኣገዳሲ እዩ ብልምዲ ቦሎ ክላውዶ እናበልና ንፅውዖም መርመራት ተሽከርከርቲ ኣብ 3 ዓበይቲ ረቑሒታት ዘጣመረ ኮይኑ እዩ ዝካየድ እቲ ቀዳማይ ቴክኒካዊ ብቕዓትን ጥዕናን መኪና ምፍታሽ ካልኣይ ብዝተኻእለ መጠን ኣብ ብከላ ኣከባቢ ኣዝያ ሓሳይት ዘይምዃና ምርግጋፅ ማለት ብርቱዕ ዒክታ ትኪ ተውፅእ ምስ እትኸውን ዳግማይ ክትፍተሽ ሳልሳይ ድማ ግዱድ መድሕን እትውቲ ዳይኮነትን ዝብሉ መሰረታውያን መርመራታት ይካየደላ እተን ቦሎ ዝገብራ መካይን ሳብ ክንደየን ንሪልና ብፍላይ ኣብዚ እዋን እዚ 53,000 ህሉዋት መካይን ኢና ንብል ምክንያቱ እተን ሓድሽ ሰሌዳ ወይ ኣንፀባራቂ ንብሎ ሓድሽ ሰሌዳ ዝኣሰራ ማለት እየን ካብዚአን ክንደይ ይቐርባ ንበሎ እንተኢልካ ክሳብ 40,000 ዝቐርባ እሙላቕ ሃገር 53 መካይን ኣለዋና እንድሕር ኢልና እተን ህሉዋት በዚ ቀይርናዮ ዘለና ሰሌዳ ክንፅብፅቦ ከለና 40,000 ከዓ ይቐርባ ካብዘን 40,000 ክንደይ ሓልፋ እንተኢልና ካብ 35 ንላዕሊ ተሓልፍ የለን እንታይ እዩ ከምቲ ቀዲምና ዝጠቐስናዮ እተን ናይ ውልቂ ዝበሃላ መካይን መብዛሕትአን ዕድመ ዝበልዓ እየን ዕድመ ዝበልዓ ስለ ዝኾና ብዙሕ ጉድለታት እዩ ዘጋጥመን ናብ ቦሎ ቀሪበን እውን ድምለሳ ኣለዋ ኣብ ቦሎ ዘይቀረባ ክንደይ ይኾና እንድሕር ኢልና ከባቢ 13,000 በዚ ሕጂ ናይ ዘለና ስታቲስቲክስ ከባቢ 13,000 ኾኑ እዚአን እውን ዝተፈላለየ ምክንያት ኣብ ጋራጅ ዝኣተዋ ይኹና ኣብ ዋናታትን ዝጎሹ ይኹኑ ወይ ኣብ ደገ ዝቕመጡ ክኾኑ ይኽእሉ ማለት እዩ ሕጂ እቲ ናይ ቦሎ መስርሕ ካብ ንእሽቱ ጀሚርካ ክሳብ ዝዓበያ እየን ካብ ሞተር ሳይክል ጀሚርካ ኩለን እዘን ኣብ ፅርግያ ዝንቀሳቐሳ መካይን ዝገብሩ እየን ሕጂ ብሓፂሩ ውፅኢ ኣስተዋፅኦ ናይ ቦሎ ኣብ ምንካይ ናይ ሓደጋ ቀሊል ኣይኮነን ውሑድ ኣይኮነን መጓዓዝያ ደረቕን ፈሳስን እውን ካብን ናብን ከተማታት ብሓውሲ ከተማታትን ዓድታትን ዝንቀሳቐስ ኮይኑ ኣብ ኩሉ ዓይነት ትሕቲ ቅርፂ ፅርግያ ጥጡሕ ዘይጥጡሕ ኣዝዩ ዘይጥጡሕ ስለ ዝነጥፍ ካብ ጫፍ ናብ ጫፍ ሃገር ኣገልግሎት ዝህብ ዓይነት መጓዓዝያ እዩ ናይ ደረቕን ፈሳስን ፅዕነት ኣገልግሎታት ንምብርባር መንግስቲ ናይ ኣስታት 1.1 ቢልዮን ናቕፋ ከቢድ ወፍሪ ኣካይዱ ካብዚ ወፍሪ እዚ ዝለዓለ እጃም ዘለዎ እቲ ኣብ ኩባንያ ትራንስፎርም ዝተገብረ ናይ ልዕሊ 465 ሚልዮን ናቕፋ ወፍሪ ኮይኑ ኣብ ዓበይቲ ቁጠባዊ ንጥፈታት ልዑል ኣበርክቶ ዝገበረ እዩ እቲ ዝፀንሐ ዓቕሚ ናይ መካይን ወይ ከዓ ብዝሒ ናይ መካይን 267 እዩ ነይሩ ኣብ ፅባህ ናፅነት ማለት እዩ ካብዚአን እተን 240 ናይ ደረቐን እተን 27 ከዓኒ ናይ ፈሳሲን ናይ ማይን ናይ ነዳድን ክኾና ክእላ ማለት እዩ እዚአን ኣብ ሓደ እዋን ዝነበረ ናይ ምፅዓን ዓቕሚ 1984 ቶን ደረቕ ፅዕነት 697 ሜትር ኪዩብ ከዓ ፈሳሲ ናይ ምፅዓን ዓቕሚ ነይሩወን እዚ ኣብ ሓደ እዋን ማለት እዩ ኣብ 2020 ዓበይቲ መካይን ስለ ዝተወሰኻ ትብዝሒ ናብ 4,994 ከቢሉ ካብዚአን ከዓ ተን 3,753 ናይ ደረቕን ተን 341 ከዓ ናይ ፈሳሲን እዚአን ተን ብማሕበራት ዝተጠርነፋ ኢና ንብል ዘለና እምበር ካብ ቬስፓ ጀሚርካ እንድሕር ፀብፂብካ እየን 15,000 ቦታ ከባቢ 15,000 እዚአን እተን ናይ ውልቂ ዝበሃላ እየን ማለት እዩ እዚአን ተን ብማሕበራት ዝተጠርነፈ ትራንስፎርና ሊሎ በልዮ ኤርትራኮ በልዮ ኢስት ኣፍሪካ በልዮ ገለ እዘን 4,994 ንብለን ምክንያቱ እዘን መካይን እዚአን እዘን በጣሓት እየን መብዛሕትአን ዳርጋ መንግስቲ ዘምፅአን ኣብ ኮንስትራክሽን ዝዋፈራ ድየን ገለ ድየን ኣብ ግምት እቲኻ ናብ 4,994
كبيلو تبزحن مالتي መንግስቲ ኤርትራ ካብ ጽባሕ ናጽነት ንዳግመ ሕውየት ትሕተ ቅርጺ ዓቢ ቆላሕታ ብምሃብ ሰሪሑ ነቲ ኣብ ትሕቲ 5000 ኪሎ ሜትር ጥራይ ተወሲኑ ዝነበረ ስርዓተ መርበብ መጓዓዝያ ምድሪ ንምስፋሕ ወንፂሩ ኣብ ነፍሲ ወከፍ ዓመት ብሓያል ናህርን ርእሰ ምርኮሳን ነቲ ዓንዩ ዝጸንሐ ብምጽጋን ከምኡውን ካልኦት ሓደስቲ ትሕተ ቅርጽን ቢንቶታትን ጽርግያታትን ብምህናጽ ናብ 14560 ኪሎ ሜትር ዝርግሐ ዘሎ መርበብ ከዓቢ ኣኽኢሉ በዚ መሰረት ኣገልግሎት ህዝባዊ መጓዓዝያ ካብ ጫፍ ክሳብ ጫፍ ሃገር ተዘርጊሑ ዓበይቲ ማሕበራውን ቁጠባውን ንጥፈታት ንምስትልሳል ባይታ ኣጣጢሑ ህላወ ኣገልግሎት መጓዓዝያ ምድሪ ምስ ህንጸትን ቀጻሊ ጽገናን ትሕተ ቅርጺ ጽርግያ ይተኣሳሰር ንምዕሩይ ዝርግሐ ኣገልግሎት መጓዓዝያ ኣብ ርሑቕ ገጠራት ብቐጥታ ስለጸልዎ ድማ ኣብዚ መዳይ እዚ ዝተገብረ ዓብ ወፍሪ ኣብዚ እዋን እዚ ንዘሎ ተስፉ ኣገልግሎት መጓዓዝያ ምድሪ ባብ ዘርሓወዩ ጽርግያ ክንብል ከለና ሊተራሊ 50 ሜትር እዩ ጉፉ በቲ ስታንዳርድ ጽርግያ ክበሃል ከሎ ኢንተርናሽናል ጽርግያ ሃይዌይ ክንብሎ ከሎ 50 እዩ 25 ንየማን 25 ከዓ ንጸጋም ኮይኑ 50 ሜትር እዩ ካብዚ እቲ መንኩብ ኦር ሾልደር ንብሎ ካብ 1 ክሳብ 1.5 ዝኸይድ ናይ መንኩብ ካብቲ ጽርግያ ውፅእ ኢሉ ተሽከርከርቲ ደው ድብላልዩ ምዛ 50 ሜትሮ ዘጠቃለለ እዩ እዚ እቲ ስትራቴጂካዊ ጠመተ ምክንያቱ ምስ ካልእ ዞባዊ ውህደት ከራኽበካ ዝኽእል ትሕተ ቅርጺ ኣብ ውሽጢ ዞባታት ውሽጢ ናትካ ዞባታት ዘለካ ሃፒን ስፖክ ዝተቐባቢልካ ምቅብባል ናይ ትራንስፖርት ክህሉ ተዳ ኮይኑ እዚ ስታንዳርድ እዚ ዝሓለወ ጽርግያ ከም ስትራቴጂካዊ ጠመተ ኣሎ ማለት እዩ ስለዚ ካብ ጎደሎ 5000 ኪሎ ሜትር ዝበጽሕ ዝነበረ መርበብ መጓዓዝያ ቅድሚ ነጽነት ኣብዚ እዋን እዚ 15000 ኪሎ ሜትር በጽሕ ኣሎ እዚ 15000 ኪሎ ሜትር እቲ ጥጥሑን እቲ ዘይጥጥሑን ማለት እዩ ማለት እቲ ብቅጥራን ዝተለበጠ ብምሩጽ ሓመድ ዝተለበጠን እቲ ንክረምታዊ ወቅቲ ዘየገልግልን ሓዊስካ ማለት እዩ ስለዚ ካብ 4000 ናብ 15000 ክብል ኣሎ እዚ ናይ ትሕተ ቅርጺ ጠመተ ግን ኣብዚ ደው ድብል ደይኮነ ንብሙሉእ ነቲ ከራኽብ ክእል እዩ ምስ ጎረባብትን ዞባውን ንብሎም ኮሪደራት ዝጠመተ ክኸውን ኣሎ ስለዚ ብዓቢቕ ነዚ ጠመተ እዚ ንምግባር ምስ ዲሞግራፊያውን ጂኦግራፊያውን ምትእስሳር ናይ ኩለን ዞባታትናን ናይ ጎረባብትናን ኣብ ግምት ዘእተወ ናይ ትሕተ ቅርጺ እዚ ተቀዳማይ ዝመጽእ ትሕተ ቅርጺ ከይሓስካ ካልእ መደባት ክኸውን ስለ ዘይክእል ማለት እዩ ስለዚ በዚ ምርኮስ ብምግባር ኣብ 7 ኮሪደራት ዓበይቲ 7 ኮሪደራት ጽርግያታት እዚኣተን ቅድም ከም ስትራቴጂካዊ ጠመተ እቲ ንዕኦም ዝጎድሎምን እቲ ንዓዓቶም ኣብቲ ዝለዓለ ደረጃ ስታንዳርድ ዘብጽሖምን ኣብኡ ከነብጽሕ ስትራቴጂካዊ ጠመተ ከልዎን ኣለዎም እዚኣቶም ኣስመራ ምጽዋዕ ተቐንዲ ሃገራዊ መስመርና እዩ ኣስመራ ዓሰቡን ከምኡቱ ዶሜስቲክ ኮይኑ ሃገራዊ መስመራትና ካልእ እዚ ኣስመራ ከሰላ ምስ ጎረባብቲ ሱዳን ዘራኽበና እዩ ኣስመራ ጎንደር በዚ ብኦም ሃጀር ጌርካ ምስ ኢትዮጵያ ዘራኽበና እዩ ኣስመራ እዚ ዛላምበሳ ኢልና እውን ምስ ኢትዮጵያ ዘራኽበና እዩ ካብኡ ሕልፍ ኢልካ ዓሰብ ካብ ዓሰብ ንቡሬ እውን ምስ ኢትዮጵያ ዘራኽበና እዩ ምጽዋዕ ፖርት ሱዳን ከዓ ብገማግም ባሕሪ ዘካይድ እዚኣቶም ካብቶም ዓበይቲ ኮሪደራት መጓዓዝያ መንግስቲ ብልዑል ጠመተ ገይሩ ኣብ ምስፍሖምን ኣብ ምጽጋኖምን ዓበይቲ ፕሮጀክታት ዘዋደሎም ዘለዎ ከም ኣካል ምርግጋጽ ማሕበራዊ ፍትሒ ኣብ እዚ ዝሓለፈ 30 ዓመታት ናጽነት ኣብ መጓዓዝያ ምድሪ ብመንግስቲ ዝተገብረ ወፍሪ ብቐሊል ዝግመት ኣይነበረን ውጽኢቱ ድማ ዓቢ እዩ እንተኾነ ከምቲ መንግስቲ ዝሓለኖ ንኸይከይድ ዝዕቅጽ ማሕነቆታት ነይሩ እዩ ኣብ ልዕሊ ኤርትራ ዝተፈጸመ ወራርን ተጸብኦን ድማ እቲ ዝዓበየ ቦታ ይሕዝ እቲ ልዕሊ እዚ ሃገር እዚ ዝተኣወጀ ዘይምኽኑ እገዳ እቲ ኣብ ልዕሊ እዚ ሃገር እዚ ዝምደብ ዝነበረ ሽርሒ ኣብ ልዕሊ እዚ ሃገር እዚ ዝሕሰብ ዝነበረ ናይ ቁጠባ ምድኻም ናይ መንእሰያትና ወላ በተሓሳስባ ምድኻም ዝሕሰብ ዝነበረን ናይ ብሓቂ ከዓ ክትግበር ዝተፈተነ ኣብ መጓዓዝያ ብድሆ ነይሩ ወይ ምክንያቱ
مقعزيا كو جنزب كفيل كاخا تمصال حجي كتصعننا يتخلن جنزب كاخا تسقاقر يتخلن زدل خايا ختمص يتخل ولا اشون كايدو بتاع اوتوبس ولا مكاير روح ختمصخ اشت الكاني ابلكا اشيتني انا شتني زنا خاشت الكاني حجي اتي نزا ابزن على ذا حجر زي بجكا امرخبي ام مقعزيا اب كله زنبره بدهو كبيدي سجيرنا يعني ملي سجر يلن سجيرنا كم تعانتو يدولكو صلات صنعات صلات وحلل اجبابن بمبلحاتن التهزبون صور هزب سلازلنا تصاوير سقيل سلازتصبع نحنا كي تدناغرنا كي تربشنا حدينا بمحساب نتي نزي بالدوزي سجلنا ما كنت زين ذا أخلا أوتوبس كتمص سعين كاب مراخب كمل يكون هكا كم سخيت كخبد كنت شو توسمد سلازلك هم يكونن بوليتيكا لود حوسو بوليتيكا سلازلوا كتمصن بتاع مصقامين يرو انا اسي ادخل غزي تزاربوا انا تي بالحن بالحتن نايزم اب منغست زلو تملكتو تصاورنت نايتي حزبي تعقيس مصبايو يعويتنا عركته مزناي سحلنا تموقت شنه بيت قناي ودم بسنبلاي وبلا فانوس ما زرقها مسمرات ونافت مجمريا دارقا سفيه نيرو قطولة يتقليني قام منقستي قبورو وفرقت اتي زرقها مسمرات كم بفتح ويكمالك هنا قطليو جن سابزة حجة زلوون قابت مجمريا عبزنا حجة وان قنريق لنا عبز الله يتقير أروع تشع كوابي كيلومتر ناب عصرت أروع تشع كوابي وأنا عصرت عم مشتشع كوابي ترجعنا مسمرات بهنا تقوله اللي لا يكون لنا أبا مسوون جزارسو إسرادات الله نعم مسوي إسراداتون الله مغنياتو مقعداتو الكلغة بقو كيلا وعقمي أبزي زلو عقمي دارقا مبزحتو نايتو مبرو عقمي من الوقت أبزي غرب أوان باستفالالي أبزي نقول إجازة موتو هابتي ملو قبال قالي انت زي كوينو أفتي زنبرنايو حلف عامتات إذا زرتات له أما قعدها بلان موسى يدلي مكتوسة يدلي عبيتي ناي لمعات مدوات معنسات يدلي نزغة تقول زغيل عقم قانت زي تسانة نوع خسئل زغيل وينت مدى بتقعنس زغيل عقمتات قد هولو قدني مالتي قدام حريات نتهاجم من قبي وحق حريات كمان على مسلا ليوتنا إلى قبي ليش عبلي خدمة ركبي علاني قل ما قلوا روتنا فرس كل 150 دفعة كرر اللي تكرر وقل كل 150 دفعة ما لبسلا قبل على دي بيوم دنتو فقرت لي 500 دفعة على بلد التلو دوري لكن حرادي بدنا إنه فقر دي بهلا 20 ريالات عند دفعة فقر و20 ريال دفعة دننا على بلد كدي بلت همت خدمة ركب الله منا بديل على دي مشاكلك على لقل بالك أدرانا مقعزيا كم صدقسة عند حقوق معبالة عند هاجري إزي كون كخون دما وحسنته زت أمامن نخلو زيجا بمعرض زباط حن رتعاون أقلقلوت مقعزيا كهلو يتنحل لي زي بحالو عمامي إزيس لازخون دما بعلمزي مقعزيا مدري بوليسي نديفو استراتيجي حديثو أمزنعتي استمركوسة ودن ما تكبري مدبات أوتيو أبقت على سرح نتعرن يركب أواجاتن حقاقاتن أقلقلوت مقعزيا بمخلاص بزحايل ملكع توديبو مربب سرعة حبريتان مئكاب حبريتان أبزل على درجة معوالة تكنولوجي استمركوسة مقبارو مقعزيا كتمان قد أرن أب كلن زواتات معروين زبرخ درجات تبات أحنتن كهلوو زبلو عبيتي أعنود مدوات سريعو دما نكات على سرح دلو كوينو لو أنا تي وفري قصل دبل تسميتي زلني توفري ناي أوتوبوسات ناي سعنات مكاين يقصل يدبل أبسيوتي منقسي كل جزية سقيت بصراحة له مساعد سرقياتات مكفاح سرقياتات
ምጽራቅ ሓደስቲ ጽርግያታት ዘይኣተነን ዓታት ንኽንኣትወን ክግበር ዘለዎ ኣብ መደብ እቲ ይሰርሕ ስለ ዘሎ እዚታት ይፍትሓልና እዩ ኢለ ዝጽበ ስለዚ ኣብ መጻኢ 5 ዓመት እዚዩ ብዙሓት ካብተን ኣውቶቡሳትና ምስ ግዜ ከኣርጋ ስለ ዝኾና ክትከኣውን ብሓደስ ሰብ ከም ዝኽእላ ይትርዳእኒ ምክንያቱ ንዕን ሒዝካ ምስቅልካ ትቕፅል ኒኻ ተንዳኣረጋ እንዳኣለኻ ተንከዕርያ ትኽእላ ትፅግነን ተንከዕርያ ደይክእላ እንዳኣለኻ ሓደስቲ እቲ ካልእ እቲ ዓቕሚ ምሕያል ጋራጃት እዩ ከም መደብ ተታሒዙ ዘሎ ጋራጃት ብስታንዳርድ እንታይ ዓቕሚ ሰብ ክሕዛ ኣለዋ እንታይ መሳርሒታት ክሕዛ ኣለዋ እንታይ ካፒታል ከየድልየን እዚ ተጸኒዑ ተወዲኡ እዩ ንትግባሪኡ ግን ኣብዚ ውሽጢ እዚ 5 ዓመት ተታሒዙ ኣሎ ማለት እዩ ምክንያቱ ኣብ ጋራጅ ዝወፍር ዓቕሚ ሰብን ኣብ ጋራጅ ዘድሊ ካፒታልን ኣብ ጋራጅ ዝወፍር መሳርሒታትን ተደኣ ሙሉእ ተደኣ ደይኮይኑ እቲ ኣቐዲምና ዝጠቐስናዮ ቬሂክል ኦፐሬቲንግ ኮስት ወይ ከዓ ወጻኢታት ናይ ተሽከርከርቲ ክንክን ንብሎ ዘለና ክመጽእ ወይ ከዓ ሸቶ ክወቅዕ ስለ ዘይክእል ኣብዚ ዝበዝ ዘሎ ኣብ ምሕያል ጋራጃትን ካልኦት ተዛመድቲ ኣገልግሎታት እውን ንምሕያሎም ከም መደብ ተታሒዙ ኣሎ ማለት እዩ ከም ዓብ ድሕነት ብደይ ዝኾነ ይኹን ዜሮ ሞቢሊቲ ተዳኢልና ዘሪዝና ኣክሲደንት ወይ ከዓ ህይወት ሰብ ኣብ ሓደጋ ዘእቱ ኣሎ ኣይንብልና እንተደኣ ዜሮ ሞቢሊቲ ኮይኑ ምንቅስቓስ ተዳልዩ ግን ኩሉ ግዜ ክስተታት ናይ ሓደጋታት ኣለዉ ኣብ ንብረት ኣብ ህይወት ስለዚ ድሕነትን ምቁፅፃርን ዘቕንዐ ምክንያቱ ኣብ ህዝብን ኣብ ንብረትን ዝወርድ ዕንወት ንሓንቲ ሃገር ካብቶም ዓበይቲ ልዕሊ 1.2 ናይ GDP ፐርሰንት እንተደኣ ኮይኑ እቲ ክስራን ሓንቲ ሃገር ኣብ ቀይሕ መስመር ወሊዓላ ማለት እዩ ስለዚ ካብቲ ክፋል ናይ ትራንስፖርት ክመጽእ ዝግብኦ ምብራኽ ናይ GDP እቲ ዘምጾ ክሳራ ንኸይበዝሕ እዚ ከዓ ብዓብዩ ኣብ ድሕነት ምርኩስ ዝገበረ ዓበይቲ መደባት ኣሎ ማለት እዩ ናይ ክብደት ተሽከርከርቲ ምቁፅጻር እዩ ምክንያቱ ብተሽከርከርቲ ብዝያዳ ጽዕነት ዝመጽእ ኣብ ትሕተ ቅርጺ ዕንወት ኣዝዩ ከቢድ እዩ ምክንያቱ ንሓንቲ ኪሎሜትር ብቕጥራን ዝተለበጠት ጽርግያ ንኽትሰርሕ ብሚልዮናት እዩ ዝወፅእ ስለዚ ካብ 10 ኩንታል ዝያዳ ንላዕሊ ጽዒና እትረግጾ ካብቲ ዝግበኣ ግሮስ ቬሂክል ዌይት ንብሎ ወይ ከዓ ጠቕላላ ጽዕነታ ካብኡ ሓሊፋ ነዚ ጽርግያ እንተደኣ ትረግጽ ሓልያ ኮይና ኣብ ትሕቲ ቅርጺ ዓብይ ጉድኣት እዩ ዘሎ ስለዚ ዝኾነ ተሽከርከርቲ ብመተን ዝተዋህባ ሕጋዊ ፍቓድ ጽዒና ክትንቀሳቐስ ምእንቲ ትሕቲ ቅርጺ እውን እኩል ምቁፅጻር ክግበረሉ እዚ ናይ ተሽከርከርቲ ክብደት መለክዒ ከም ሓደ ፋሲሊቲ ከም ስትራቴጂክ መደብ ተታሒዙ ኣሎ ካልኦት ምህናፅ መመርመሪ ብቕዓት ተሽከርከርቲ እዚ ብልማድ ቦሎ ክላውዶ ንብሎ ዓመታዊ መመርመሪ ተሽከርከርቲ ማንዋል እዩ ሙሉእ ንሙሉእ ዋላ እኳ ኣስተዋፅኦ እንተለዎ ኣብ ዝሓለፈ ዓመታት ሙሉእ ንሙሉእ በቲ ክኾነ ዝግብኦ ኣተዓቃቅናን ኣፈታትሻን ተፈትሸን ተሽከርከርቲ ወፅን ካብ ሓደጋን ካብ ካልእ ነፃያን ክንብለን ተዳ ኮይነን እዚ መመርመሪ ብቕዓት ተሽከርከርቲ ሞተር ቬሂክልስ ሮድ ወርዚነስ ኢንስፔክሽን ንብሎ እዚ ከም ሓደ ፋሲሊቲ ከም መርኣያ ከም ዝናይኦም ኩሉ ኣብ ኩለንተን ኮሪደራት ዓበይቲ ኮሪደራት ኣብ ውሽጥናን ምዞባ ምስ ጎረባብትናን ዘራኽባና ንብለን ናይ መትናፅ መደብ ኣሎ ማለት እዩ ሕብሪ ዓይነይ ዝበልዓለይ ወንበለ ፋኖሰ ብርካንጉር ብደም ትባሰ ወንበለ